السلام علیکم دوستو، میں ہاں محمد عابد شہزاد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل وسیب دے راہی۔ رستے ݙٹھے وے ساݙے؟ ݙٹھے وے؟ اے ݙیکھو، ایں رستے توں اساں گزر کے اپݨے گھر والی طرف ویندے ہیں اور پچھلی سائیڈ تے ݙیہدے پئے وے اساں جیڑھا تہاکوں زمین وغیرہ ݙکھائی ہے، جیندے تے اساں آکھیا ہئی تہاکوں کہ زمین بنجر تھئی پئی ہے تے اساں اوندے وچ سریاں وغیرہ کاشت کر گھدیاں ہن، لیکن بارشاں ہن جیڑھیاں بہت زیادہ ہن۔ میں تہاکوں بدل ݙکھا ݙیواں۔ ہݨ وی ݙیکھو کتنے بدل ایں ٹائم we تہاݙے سامݨے نظر آندے پئے ہوسن اور اوں جگہ تک ݙیکھو سارے تہاکوں بدل نظر آندے پئے ہوسن۔ دوستو، اے ہن ساݙے رستے، ٹھیک ہے، اور اوں جگہ تک ݙیکھدے پئے وے۔ اچھا، تساں آہدے پئے ہوسو کہ عابد بھائی، اے تساں ولاگ جیڑھا ہے ہݨ سرائیکی شروع کر ݙتے۔ جی ہاں، بالکل، میں ہݨ اے سرائیکی شروع کر ݙتے۔ اے ݙیہدے پئے وے۔ اے ݙیکھو، کافی نقصان تھیا پئے۔ اے ساݙا پلا ہے پیا، ایندے وچ بھوں آئی، ادھے کولوں زیادہ ضائع تھی ڳئے، پس ڳئے تے ادھا کھنڈ ڳئے، باقی اے حشر تھیا پئے۔ ݙیکھو، ٹوٹا پھوٹا پئے۔ ہݨ اینکوں بارشاں رکن تے اینکوں سائیڈ تے کروں۔ اے سائیڈ والا چھپرا جتھاں مال ٻدھا کھڑے، اے وی ڈھاہݨ والا ہے پیا۔ کافی نقصان تھی ڳئے یار، بس اللہ معافی ݙیوے۔ ہݨ اے ݙیکھو، اے حشر تھیا پئے، ایݙو چار دیواری ڈھہ ڳئی ہے۔ ہئی تے کچی، لیکن پاݨی اتنا زیادہ ہئی تے اوندی وجہ توں اے ڈھہ ڳئی۔ اور اے جیڑھی باقی ݙیکھدے پئے وے، اے ٹوٹل اے وی ڈھٹھی کھڑی شاید، مطلب گھنٹے ݙو توݨی اے وی ڈھہ پوسی، لیکن اللہ تعالیٰ کرم کریسی۔ دوستو، اے ݙیکھو، اے حال وے۔ ڈیلی روز دی بارش تے روز دا عذاب ساݙے واسطے بݨا کھڑا ہے۔ کیا تہاݙے علاقے چ وی ایویں سین ہے پیا؟ ساریاں حویلیاں شویلیاں ڈھہ ڳئین تے ساݙا پلا شلا بھوں والا او وی ڈھہ ڳئے، ساݙا ݙنگریاں والا چھپرا وی ڈھوݨ والا ہے تے کافی نقصان تھی ڳئے۔ تے ݙیکھو، دریا بݨے کھڑن ہر پاسوں، چیک کرو نا۔ اے فصل تاں خیر گزارا کر ویسی اگر ٻئی بارش نہ آوے تاں، لیکن جیڑھی اے فصل ݙکھائی ہے نا تہاکوں، اے وی اگر ٻئی بارش آندی ہے تاں اے نہیں بچدی۔ اے ہیوے تے سریاں چاول دی کاشت ہے پئی، ٹھیک ہے، لیکن بارش دا پاݨی خود ݙیکھو کہ کتنا ہے، اور ایندے وچ ہل شل ہی کائنی مارے ہوئے۔ ایویں اساں اینکوں رنبݨ والی کوشش کیتی ہے۔ مطلب اتنی زیادہ بارش ہے کہ نہ ایندے وچ ہل لڳدے ہن تے نہ مطلب ساݙی ہل لاوݨ دی ساکوں فرصت ہے۔ اساں سوچے کہ اینکوں فوراً توں پہلے اینکوں نا کاشت کروں۔ ݙیکھو دوستو، اڄ تقریباً نواں ݙینہہ ہے پیا، ساݙے کولوں ہر روز 2-4 گھنٹے بارش ضرور آندی ہے۔ ہݨ ݙیکھو ساݙے کھیت ختم تھی ڳئن اور ایں واڑ دی پوزیشن میں تہاکوں ݙکھاواں قریب ڄل کے کہ اینکوں کیا بیماری تھی ڳئی ہے۔ ݙیہدے پئے وے، اے ہی وے تقریباً ساݙے واڑ اچ پاݨی، ٹھیک ہے، اور اینکوں تلے کٹ وی چھوڑا ہے، کجھ کجھ بچا پئے۔ تے ایندے وچ گند چیک کرو، نہ اے وتر آندے، نہ اینکوں اساں ہل مار سڳدے ہیں، نہ ایندی گوݙی کر سڳدے ہیں، نہ اینکوں وتر آندے۔ ہر روز اتنا پاݨی، اتنا پاݨی۔ ہݨ وچ ݙیکھو گھاہ دی کیا پوزیشن ہے پئی، اوں جگہ تے چیک کرو۔ اور ایندے پتے شتے سکڑ ڳئن، مطلب کٹھے تھیندے پئن۔ پہلے گرمی کولوں تھیندے پئے ہن تے ہݨ بارش کولوں تھیندے پئن۔ اے ݙیکھو، ایں حالت اچ ڳیا کھڑے وے واڑ۔ اے کیڑا میرے خیال اچ اینکوں شودے کوں چمبڑیا کھڑے۔ اے ہݨ ݙیکھو، تے اینکوں کھادی ویندے۔ سپرے کرینے ہیں تاں فائدہ کائنی، کیونکہ اگر سپرے وی اینکوں اساں کر ݙینے ہیں تاں مطلب ایندا اے سین تھیسی کہ اڳلی بارش اچ او سپرے لڑھ ویسی۔ گھنٹہ دا وقفہ تاں ہے کائنا، چلو دھپ نکلے تاں ول ڳالھ بݨے۔ دوستو، کافی ساݙے ایریا اچ نقصان تھئے پئن، بہت زیادہ نقصان تھئے پئن۔ میں تہاکوں کیا ݙساواں کہ ہک ساݙے علاقے چھت ڈھٹھی ہے، اوندے نال تقریباً پورا ٹٻر دا ٹٻر تباہ تھی ڳئے، برباد تھی ڳئے، مر ڳئے، کجھ شے نہیں بچی۔ ہک شودی ٻڈھی بچی ہے، جیکوں نشتر ہسپتال ملتان داخل کیتا ڳئے، او وی شاید ٹر ویسی شودی، اونکوں کافی سٹاں لڳیاں پئن۔ تاں بارش کافی نقصان کریندی پئی ہے دوستو، دعا کرو کہ اللہ پاک ساکوں ایں آفت کولوں بچاوے۔ ٹھیک تھی ڳیا۔ اے ݙیکھو دوستو، اے ٻنے دے برابر پاݨی تھیا کھڑے۔ ہݨ ایݙے اساں اینکوں ایں سائیڈ تے، مطلب ایں سائیڈ تے اساں ایݙے نہیں ٹوک سڳدے اینکوں۔ ایندا مقصد اے ہے کہ اگر اساں ایں جا توں ایݙے کپیندے ہیں تاں ایندے وچ پاݨی زیادہ تھی ویسی۔ تاں فی الحال ایندے وچ جیڑھا کھڑے نا، اے پاݨی دا مسئلہ کائنی، اتنا زیادہ کائنی، اے شاید سک ویسی۔ اور ایں سریاں کوں، انہیں کوں تقریباً ہک ہفتہ تھی ڳئے، انہیں کوں 4 ݙینہہ تھی ڳئے۔ اور 4 توں 5 ݙینہہ اچ ݙٹھے وے ہݨ اے اپݨا رنگ وٹائی آندن۔ ہݨ ݙیکھو، اور رنگ وٹاوݨ دے بعد اے ݙکھا ہے، ہفتے بعد انشاءاللہ انہیں دا شغل ہی ٻیا ہوسی۔ ڳالھ اے ہے، ویسے سریاں کیتے تاں فائدہ ہے بارش، واڑ کیتے کافی نقصان ہے پیا اور گھریں کیتے تاں بہت زیادہ۔ اور باقی ڳالھ کروں تاں ساکوں مال دا گھاہ وی نہیں ملدا پیا، تاں او وی سارا ختم تھی ڳیا۔ ہاں، تاں کوئی ݙو ٻیاں چیزاں ݙکھیناں۔ ہݨ ݙیکھو، اے زمین وی حالی خالی پئی ہے، ایندے وچ وی کاشت کرنی ہے۔ تے اݙو کجھ او پلاٹ وی خالی پئے ہن، او ݙیکھدے پئے وے پروں دٻے بݨے کھڑن، دریا بݨے کھڑن، او وی مطلب خالی کاشت کرنی ہے اساں۔ تے بارش اگر ایویں رہ ڳئی تاں ہیندے وچ گڑدھال شڑدھال مار کے ایکوں رہاوݨ والی کوشش کریسوں۔ ݙٹھے وے ایں واڑ دی اوہا پوزیشن ہے پئی، اور ایندے وچ وی اوویں پاݨی کھڑے۔ اتھاں ݙیکھو سریاں کاشت کرنیاں، لیکن حالی تک پاݨی اتھاں موجود ہے پیا، اتھاں نہ ہل چل سڳدے نہ کشا۔ ہک ہلی کرا کے سٹی تاکہ سک ونڄے، لیکن اوں توں بعد بارش نے اے حال کر ݙتے کہ اللہ معافی ݙیوے۔ اتھاں ݙیکھو پاݨی لاوݨ دی ضرورت وی کائنی ساکوں، مطلب اساں پاݨی لاؤں سریاں کوں۔ ویسے اتنا پاݨی سریاں اچ ہووݨا چاہیدا ہے جتنا ہݨ کھڑے نا، اتنا ہووݨا چاہیدا ہے، لیکن ساکوں ضرورت ہی پیش نہیں آندی، نہ ہی بارش فرصت پیش آوݨ ݙیندی ہے۔ تاں باقی انشاءاللہ دعا کریسو کہ اللہ تعالیٰ ایں بارش دی اے جیڑھی ساݙے اتے آفت ہے پئی، اللہ تعالیٰ کرم کریسی۔ اے ساݙے گناہاں دا نتیجہ ہے۔ اساں 100 وار توبہ کرینے، اللہ پاک ساݙے گناہ معاف کرے۔ تاں بہرحال، میں تہاکوں اے سارا علاقہ ݙکھا ݙتے، ٹھیک ہے۔ باقی ساݙی کندھی ٹٹ ڳئی ہے، ساݙا پلہ ڈھہ ڳیا، ساݙی حویلی ڈھہ ڳئی ہے، کافی نقصان تھیا پئے۔ تاں اللہ معافی ݙیوے، انشاءاللہ او تاں اساں کر گھنسوں بہرحال۔ تے لیکن ٻہوں پچھاں چلے ڳئے ہن، جتنے وی اتھوں دے ڄٹ ہن، کوئی وی ہے، مطلب بے روزگار تھی ڳئے۔ تے ہݨ ساکوں اتھائیں اجازت ݙیسو، اڄ دی ویڈیو اتھائیں ختم کریسوں۔ ساݙے پچھوں ݙیکھو کیویں حالات تھئے پئن، تہاݙے سامݨے ہن پئے سارا کجھ، اور دعا کریسو کہ اللہ تعالیٰ ساکوں ایں مصیبت کولوں بچاوے، اور اے جیڑھے ساݙے گناہ ہن اللہ تعالیٰ معاف کرے تے بارش ختم کرے۔ میکوں اے ضرور کمنٹ اچ ݙسیسو کہ تہاݙے علاقے اچ کتنا بارش تھیندی پئی ہے اور کیا سین ہے پیا، ٹھیک ہے۔ تے ملسوں ہک نویں ویڈیو اچ تے نویں سسٹم نال۔ باقی کل دی ویڈیو وی بݨیسوں انشاءاللہ، کوشش کریسوں، کافی ݙینہہ توں بعد میری ویڈیو آندی پئی ہے۔ تے انشاءاللہ ویسے میں ڈیلی ویڈیو پیندا ہامی، لیکن کافی ݙینہہ توں بعد آندی پئی ہے۔ مسئلہ اے بݨا کہ بارشاں نے فرصت وی نہیں ݙتی کہ اساں ویڈیو بݨاؤں۔ گھر the system اور کم کاج اچ کافی مصروف ہاسے پئے۔ تے باقی انشاءاللہ ہݨ ہک نویں ویڈیو اچ تہاݙے نال ملاقات تھیسی۔ اجازت ݙیو، اللہ حافظ۔